حڪيم صاحب سلام عليڪم. وعليڪم سلام وعليڪم سلام. حڪيم صاحب توهان جو نالو ٻڌي آيو آهيان، توهان الائي ڪٿي پڙهائي به ڪئي، توهان جو نالو ٻڌي آيو آهيان. منهنجي پٽ کي بخار آهي ڏاڍو، بخار چڙهي ڪونه ٿو، نا توهان جو نالو ٻڌي آيو آهيان حڪيم صاحب. تنهنجي پٽ کي گهڻن ڏينهن کان بخار آ؟ تقريبن حڪيم صاحب 3 مهينا ٿي ويا آهن بخار صفا ڇڏي ته ئي ڪونه ٿو. 3 مهينا پورا ئي پورا 3 مهينا تنهنجي پٽ کي بخار ٿي ويو آ، تون هينئر آيو آهين مون وٽ. ڏاڍا ڏس پنڌ هيڏا هوڏا ڊاڪٽرن کي ڏيکاريم، بخار منهنجي پٽ کي ڇڏي ڪونه ٿو، توهان جو نالو ٻڌي آيو آهيان. تون پريشان نه ٿي بابا، تون پريشان نه ٿي، آئون توکي هينئر 2 پوريون ڏيان ٿو، اهي وڃي پنهنجي پٽ کي پيار. بخار ائين گم ٿي ويندو، ائين گم ٿي ويندو، جيئن ملڪ مان نواز شريف گم ٿي ويو آهي. ها. مهرباني. ۽ ٻيو ٻڌ، نم ڏٺي اٿئي نم؟ ان جا پن پٽي ديڳڙي ۾ وجهه، ان ۾ پاڻي وجهه، ان کي باهه تي رک، ڪوسو ڪريس، ڪوسو ڪريس، ڪوسو ڪريس، اهو اصل پاڻي ٽانڊا ٿي وڃي، معنيٰ نيم گرم پاڻيء ۾ پنهنجي پٽ کي وجهي ڇڏ، پوء ويهي ڏس ڪمال، ڪيڏانهن ويو بخار، ڪيڏانهن وئي ٻي ڳالهه. ان جا پئسا گهڻا ٿيا؟ پئسا ٻئسا وٺندس، پر تنهنجي پٽ جو بخار ختم ٿيندو، پوء اچي مون کي ڏجئين. مهرباني حڪيم صاحب، مهرباني. آباد، آباد، مهرباني. حڪيم صاحب الله ڪندو تباهه ٿيندي، برباد ٿي ويندي. حڪيم صاحب مدد لبندي الله ڪندو الله ڪندو ٽڪ وئي حڪيم صاحب. اڙي ٿيو ڇا آهي آخر ٻڌائيندي يا ڪونه ٻڌائيندي؟ ٿيو ڇا آهي؟ حڪيم صاحب الله ڪندو تنهنجي دڪان ۾ باهه لڳندي مدد لبندي. سڀاڳو نڀاڳو ۽ ڳالهه ڪونه ٻڌائيندي يا؟ حڪيم صاحب الله ڪندو تنهنجي ٽڪ ڀڄندي مدد لبندي. اڙي پٽ ته نه نه ڀاڳا پٽ ته نه ڳالهه ڪر ڳالهه. الله الله ڪندو حڪيم صاحب ڦرڙيون نڪري رهي مٿي ۾. اڙي نڀاڳا ڳالهه ڪندي يا رڳو نڀاڳا روئيندي تي. حڪيم صاحب توهان جيڪو ڏس ڏنو نه. ها. توهان چيو نم جا پن پٽي اچو. ها. اهي پٽي آيس. ها. وري توهان چيو ديڳڙو چلهه تي رکجو. ها. ان ۾ پاڻي ۾ پن وجهجو. ها. اهي گرم ڪن پاڻي. ها. وري توهان چيو نه ان مندر ڇوڪري کي وجهجو. ها. وڌ حڪيم صاحب منهنجو ڇوڪرو.